احمد کڈن دریائی کٹاؤ اور گلوکار احمد رضا۔ ضلع رحیم یار خان میں ہر طرف احمد کڈن تباہ کن دریائی کٹاؤ کی چیخ و پکار۔ مصیبت زدہ لوگوں کے حالات دیکھ کر فنکار اور ان کے ساز بھی رو پڑے۔ احمد رضا مون سخاوت کٹاؤ پر گائیکی کرنے والا پہلا گلوکار۔ احمد رضا تمغہ ریاست گلوکار حسین بخش خان ڈاڈی کا پوتا اور شہزادہ سخاوت حسین کا بیٹا ہے۔ سنیں وزیر اعظم عمران خان کے نام پیغام۔ عمران خان انصاف کر، دریا ساکوں لوڑھی ویندے۔ احمد کڈن دیاں قبریں سب دریائے سندھ لوڑھی ویندے۔ عمران خان انصاف کر۔ ٻݙݨ تائیں، منچن تائیں، ضلع سراول چا ویسی۔ فصلاں ساݙیاں، نسلاں ساݙیاں، دریا ہی واری کھا ویسی۔ عمران خان انصاف کر، دریا ساکوں ٻوڑی ویندے۔ عمران خان انصاف کر۔ جے ہݨ وی ݙینہہ تھئے رات جیہیں، ݙو چار ٹنڈاݨے مل گھنداں۔ میݙا 14 ایکڑ رقبہ ہے، پر سال دے داݨے مل گھنداں۔ بت گرم بنین اچ بھوڳ کرئیں، وت کوٹ پراݨے مل گھنداں۔ کئی کپڑے مومن ٻالیں دے، انگریزیں ہاݨے مل گھنداں۔ کئی گھر دا فرد، کئی گھر دا فرد بیمار تھیوے، ونڄ سیب کماݨے مل گھنداں۔ ساݙی چپ دا مقصد کیا سمجھی، ساݙے دل وچ کوئی ارمان وی نہیں۔ روہ روہی تھل دامان دے وچ، تیݙے ووٹ جو نہیں انسان وی نہیں، تیݙے ووٹ جو نہیں انسان وی نہیں۔ پاک حضور سئیں آس ہے، احمد دی سݨ آواز ہے۔ دیوار و در گھر مال سب ساݙا چمن چاتی ویندے۔ عمران خان انصاف کر، دریا ساکوں ٻوڑی ویندے۔ عمران خان انصاف کر، دریا ساکوں لوڑی ویندے۔ احمد کڈن دیاں قبریں سب دریائے سندھ لوڑی۔ خان، انصاف کر، عمران خان، انصاف۔